تے کدھر جائی رہے ہو پھر؟ سر صبح شاہ۔ سر صبح شاہ۔ اچھا، چلے موٹر سائیکل چاچے نے گپ لانے آں۔ واہ، اچھی بات۔ اج خیر ہویا سر صبح شاہ، کیا کوئی بڈھی فرمائش کیتی ہے کیا رگڑ؟ اللہ سودا۔ میں کیا کوئی بڈھی فرمائش کیتی ہے، قسم ہے۔ اچھا، اچھا۔ جنہاں بھائی رانی ہے، اللہ پاک انہاں کی نصیب کرن۔ ماشاءاللہ، بہت سوہنی کوٹھی ہے، بہت سوہنی، جتنا ایک آکھیا جائے، کوئی کسر نہیں نے چھوڑی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، میں محمد عثمان، تے تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل عثمان تے نال ہی ڈڈیال۔ میں امید کرنا کہ سارے بھیناں بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن جی۔ تے بالکل پچھے کیمرے نی بیک اس تکی سکنے ہوسو کہ اساں اس ٹائم موجود ہاں دان گلی پلے پر۔ دان گلی پلے پر کیوں موجود ہاں؟ اس نی ایک ریزن ہے۔ ریزن اے ہے کہ جناب اج جائی رہے ہیں ادھر سوہاوہ گجر خان نی طرف۔ سوہاوہ گجر خان جائی رہے ہیں، ایک کم سی بڑا ضروری۔ صبح صبح نکلے ہاں، ٹائم ہے تقریباً پاکستانی 9:30 اے ایم تے 3 مارچ 2023۔ 3rd مارچ 2023، ٹھیک ہے۔ تو بالکل جناب، اج نا سفر ساڑا ادھر ہے نا، تے انشاءاللہ جتنا ممکن ہوئی سکیا سوہنا جا ولاگ بناساں بھیناں بھراواں واسطے، پیارا جا۔ اکھیں دھپ لگنی ہے، بھونڈیر ساڑیاں اکھاں وی نہیں کھلنیاں پیاں، کیونکہ سامنے دھپ پینی ہے، نہ سمجھیا کرو۔ تے بے صدقہ جناب، تساں واسطے اساں جتنا ممکن ہوئی سکے نا، سوہنے تو سوہنا ولاگ بنانے نی کوشش کرساں بھیناں بھراواں واسطے۔ جڑا کوئی علاقہ خاص کری کے اتھوں دان گلی پلے تو کنی کے تے جبر تک تساں کی اساں روڈ ویو دینے نی کوشش کرساں تھوڑا تھوڑا، اور جتنا جڑے علاقے راہ وچ ایسے انشاءاللہ اساں کی او وی دساں۔ تے جڑی روڈ بننی ہے پی، مطلب کہ دان گلی پل تو کلر سیداں تک، اس نا کم جاری ہے، انشاءاللہ تھوڑا جا ویو اس نا وی دیساں۔ تے اس ٹائم دان گلی پلے پر موجود ہاں، دان گلی پلے پر تھوڑا جا نظارہ بھیناں بھراواں کی کرائیے، تے پھر جناب میری اگے جلیے۔ او شہزادہ کھلتا وا ساڑا، ٹھیک ہے، موٹر سائیکل۔ تے اے جناب دان گلی پلے پر اساں کھلتے ہاں، چیک کرو، مزہ نہ آیا تے پیسے واپس۔ اے تکو ہاں تھلے، اے کوئی بھائی اور کھلتے ہن سویرے سویرے، مچھلیاں پوڑنے پہ یا کیا کرنے نا، لیڈیز وی نال ہن۔ تے محلہ کوئی پھرنے ترنے واسطے آئے نے، ڈنگر مال چرنا پیا۔ کتنا سوہنا ویو ہے صبح صبح، چیک کرو ہاں۔ اس سائیڈ تے اگر جلنا تو تساں کدھروں وی چیک کرائیے، کیونکہ اس ٹائم پانی تے نہیں ہے، بارشاں کوئی نہیں ہونیاں پیاں۔ ڈیم بالکل ڈھلیا ہوا تھلے، کیونکہ کنکاں رڑیاں تے کنکاں تیار ہن۔ اے جناب دان گلی پلے نے نظارے تساں چیک کرو۔ پرانا رسیاں والا پل ڈیمیج ہوئی گیا تے اے نواں پل۔ بالکل جناب، ہن ٹائم ضائع کیتے تے بغیر جلیے اپنے سفر نا آغاز کریے۔ کیا خیال ہے؟ دھپ پینی اگوں آیا ہے، صحیح کڑاکے دار دھپ ہے۔ کوٹ تکنے ہوسو تاں لایا، پاگل تے نہیں اس کوٹ لایا وا، میں پاگل نہیں ہاں، موٹر سائیکل تے سردی لگنی ہے، گڈی تے سڑک لایا کوئی نہیں، اللہ دیسی سڑکی کرا، ٹھیک ہے۔ لیکن اے ہے کہ سمجھیا کرو نا، سردی لگنی ہے تاں جناب کوٹ لایا وا، چنگا بڑا سارا۔ اے تکو ہاں، اس کی میں پتہ کیڑا آخنا وا، اے کوٹ تکیا نے اے، اس نے کی ایک گدڑا نی جت لگی ہوئی ہے علی، اے تکیا نے گدڑا نی جتو والا میں کوٹ لایا وا۔ بالکل جناب، سائیں دسیا سی کہ دساں کہ روڈ بننی ہے پی دان گلی تو کنی کے تے کلر سیداں تک، کلر سیداں تک۔ تے اے جناب اسیں چیک کرانے روڈ بننی ہے پی۔ اس سائیڈ اگر تساں نظر مارو، اے دیوار نظر آئی نے، اے علی کنکریٹ نی بنی ہوئی۔ اے جتھے ضرورت ہے سی نا دیواراں نی، ٹھیک ہے، انہاں دیوار بنائی ہے اور بہت مضبوطی نال۔ جتھے صرف اے نہیں ہے، ہور وی کافی جگہ تے بہت ساریاں دیواراں بنائیاں نے، ٹھیک ہے نا۔ تے ڈنگر والا میکی چکسی، ٹھیک ہے جی۔ اے جناب تکو ساری روڈ پرانی جڑی ہے نا، اس کی بالکل منڈوں کڈیا نے، زیرو کیتا نے، ٹوٹل نویں سرے تو جناب میری اے بنانے نے پے۔ اے تکو۔ زبردست قسم نا کم ہوئی رہیا جی۔ تے اللہ کرے زبردست ہی ہووے جے چار دیہاڑے کڈے۔ دان گلی پل تو کلر سیداں تک۔ میں تساں کی آکھیا تھوڑا جہا روڈ ویو دیاں تاکہ بھیناں بھراں کی جڑے انگلینڈ وچ تکن انہاں کی پتہ لگی جائے کہ کیا کوئی سسٹم ہوئی رہیا ہے۔ اے چیک کرو۔ اے ساری پہلے، میں پہلے بھائی روڈ زیرو کیتی نے مکمل۔ اس نے تھلے گراؤنڈ، اس کی تھلے مضبوط کری کے تے اس تو بعد اوپر باقی کم ہوسی اس نے۔ اے دیکھو، لیبراں لگیاں نے کم پر اپنے اپنے پر۔ بالکل جناب، راہ وچ جانے ساں موٹر سائیکل چاچا ہور نال لفٹ کیتی ہے نا ساڑے کولوں، تے انہاں کی اساں نال بھالیا ہوا ہے۔ چاچا کیا حال ہے؟ خیر ہے جی، ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک ہو؟ کتھا رہنے تساں؟ اپلالا۔ اچھا، اپلالا ملا خان۔ جی۔ تے کدھر جائی رہے ہو پھر؟ سر صبح شاہ۔ سر صبح شاہ۔ اچھا، چلے موٹر سائیکل چاچے نے گپ لانے آں۔ واہ، اچھی بات۔ اج خیر ہویا سر صبح شاہ، کیا کوئی بڈھی فرمائش کیتی ہے کیا رگڑ؟ اللہ سودا۔ میں کیا کوئی بڈھی فرمائش کیتی ہے، قسم ہے۔ اچھا، اچھا۔ اے دسو نی روڈ بننی ہے، کوئی ول کم کر رہے ہیں، تساں تے تکے رہنے ہو نا یار۔ بڑی سوہنی بنانے تے دیواراں بنانے تے بڑیاں سوہنیاں۔ ماشاءاللہ۔ ہاں۔ تے اے جناب چاچا روڑی، اچھا روڑی، اچھا بانے پے۔ اچھا، روڑی بھی بانے پے۔ ہاں۔ جب تک اتنا ٹائم لاسن؟ ہاں، لگ جانا 6-7 مہینے ہور۔ 6-7 مہینے، چلو 6-7 مہینے نی خیر ہے چاچا، کم لما نہ کرن نا۔ ہاں، لما نہیں کرتے، بس کیا ہے۔ تے بالکل جناب چاچا وی آخنے نے کہ بڑا سوہنا کم کری رہے، تے باقی ہن اگے جلی کے اگے نظارہ کرنے ہیں۔ اے جناب شاہاکی چوکی تو تھوڑے جے اگے اچھو نا، اے تکو روڑی شوڑی پانی شروع کری دتی نے روڈے پر۔ روڑی پاسن دوواں سائیڈاں پر، اس نے پر پھر خاکہ شاکہ بانن، پھر رولر شولر پھیری کے، تے باقی اپر پھر جڑا وا اس نے پر کارپیٹ روڈ بننی ہے۔ بالکل جناب، اے تکو روڑی شوڑی پینی شروع ہوئی گئی ہے، ماشاءاللہ زبردست جی۔ پہلے پرانی روڈ ساری پٹی نے نا اتھے، اس نے اپر نظام کیتا نے، ماشاءاللہ زبردست۔ بالکل جناب، اس ٹائم پہنچے ہیں سر صوبہ شاہ اساں، تے چاچا ساڑے نال ن۔ سر صوبہ شاہ بازار چ موجود ہاں، تے سر صوبہ شاہ تو اساں اگے اتھوں ٹرن۔ نہ چاہ نہ پینا چاچا۔ اے جناب، چاچے نے کہ اساں لفٹ دتی سی، تے انہاں آکھیا سی کہ اساں جانا سر صوبہ شاہ بازار۔ نے والا اللہ خوش رکھے، اللہ عزت دے جناب۔ سر صوبہ شاہ بازار چاچے کی اساں لایا آ، چاچے نے لفٹ کیتی سی، اتھوں راہ وچ بالی جاندا سی۔ سر صوبہ شاہ بازار تو اساں ہن اگے لیفٹ ہوساں سموٹ اور جبر نی طرف۔ تکنے ویڈیو مزہ آیا سی، ٹھیک ہے۔ ہن جناب اتھوں اساں ویڈیو نی سپیڈ جیڑی ہے نا، او اساں تھوڑی جی ہن تیز کرساں، ٹھیک ہے۔ تے اتھوں اگے آ گیا۔ تے تکنے دا مزہ آیا سی انشاءاللہ۔ کتھے گئیاں پنڈ دیاں ٹالیاں تے بیریاں، کتھے ساڈے پپلاں دی چھاں گئی۔ او، کتھے گئیاں پنڈ دیاں ٹالیاں تے بیریاں، کتھے ساڈے پپلاں دی چھاں گئی۔ ڈالراں پلائیاں تینوں ٹالیاں تے بیریاں، دور تیتھوں پپلاں دی چھاں ہوئی۔ پردیسی ہویوں دل، او دل۔ جی تے بالکل اساں پہنچی آئے نے سموٹ بازار وچ۔ سموٹ بازار وچ انٹری مارن لگے، چیک کری سکنے۔ صبح تقریباً 10، 10:15 نا ٹائم ہے، کڑکڑے دار دھپ، عوام چہل پہل لگی ہے جناب۔ چھوٹا جہا بازار ہے، قصبہ آکھی سکنے ہو اس کی، سموٹ۔ اے روڈ ادھر جانی نے گجر خان اور بیول نی طرف، اے آلی گجر خان اور بیول نی طرف۔ اے روڈ جانی ہے جبر، اساں جناب جبر جانا ہے، تے جبر آلے پاسے منہ کیتا ہے اساں۔ جبر تو اگے اگلے علاقے چ جانا، لیکن ساڑی ویڈیو انشاءاللہ جبر تک ہی ہوسی، ٹھیک ہے نا؟ ہن اگے تھوڑی ویڈیو نی سپیڈ 440 پر ہوئی جاسی۔ تیر گیا وے۔ ہو جدوں اپنے دیس دا جہاز اتوں دی لنگھدا اے، فیر یاداں دا اک ناگ دلاں تے ڈنگدا اے۔ ہو جدوں اپنے دیس دا جہاز اتوں دی لنگھدا اے، ہو فیر یاداں دا اک ناگ دلاں تے ڈنگدا اے۔ آؤن دی تاریخ تیری واریاں توں آئی نا، آؤن دی تاریخ تیری واریاں توں آئی نا، آ جا چنا ہن مک جان گئی، ہو پردیسی ہویوں وے، ہو دل چیر گیوں وے۔ ہوئے بالکل جناب رستے چوں لنگھنے ساں پے گلینی، گلینی نے کولوں گلینی آلی مسجد ہے، تے میں اک کوٹھی تکی ہے، ماشاءاللہ اتنی پسند آئی نا سمپل جی، اتنی پسند آئی، تے ماڑا دل کیتا کہ میں اس نی ویڈیو ریکارڈ کراں۔ جنہاں بھائی رانی ہے، اللہ پاک انہاں کی نصیب کرن۔ ماشاءاللہ بہت سوہنی کوٹھی ہے، بہت سوہنی، جتنا ایک آکھیا جائے کوئی کسر نہیں نے چھوڑی۔ اے روڈ اگے جبر جانی ہے، میں جبر جانا ہے ساں پیا، تے وچ بریک آئی گئی ہے۔ تساں چنگا بھلا جناب میری گانا انجوائے کرنے سو، تے میں سسٹم خراب کری چھوڑیا، پر چلو میں مناسب سمجھیا کہ اس کوٹھی نی تھوڑی جی ویڈیو بنائی جائے۔ تے ماشاءاللہ بہت سوہنی، اللہ پاک بھائی راں کی نصیب کرے، اللہ پاک انہیں خوش رکھن جی۔ ماشاءاللہ بہت سوہنی کوٹھی بنائی نے، جبر گلینی۔ آندی اے، اوئے امبڑی نوں تیری یاد مسیرا آندی اے۔ او گل لا کے فوٹو تیری بک بک روندی اے۔ خصماں نوں کھان بیبا سب مجبوریاں، خصماں نوں کھان بیبا سب مجبوریاں، فائدہ کی جے رس تیری چھاں گئی، ہو پردیسی ہویو وے۔ ہو دل چیر گیا وے۔ ہو تیری امیگریشن اڑیا سانوں مار گئی۔ ہو تیری منگ بوہے ول تک تک پایا ہار گئی۔ ہو تیری امیگریشن اڑیا سانوں مار گئی۔ ہو تیری منگ بوہے ول تک تک پایا ہار گئی۔ عید اتے آواں گا۔ بالکل جناب، اساں جبر بازارہ وچ انٹری ماری کیتی ہے۔ ہن تکی سکنے اساں بائیک اپر ہی رہساں تے بھیناں بھراں کی جبر بازار دساں۔ ماشاءاللہ کافی بڑا بازار آ، کیونکہ اتھا بھی ڈڈیال نی طرح برٹش کمیونٹی بہت زیادہ ہے، مطلب کہ اتھے نے لوگ یو کے بہت زیادہ ہونے۔ بالکل جناب تکی سکنے ہو، صاف ستھرا موسم ہے اج، چہل پہل عوام نی۔ تے اساں موٹر سائیکل اپر ہی رہساں، جتنے تساں کی موٹر سائیکل اپر بہی کے دساں جبر بازارہ نے نظارے۔ دوستو، جے ویڈیو پسند اچھے نا تو پلیز لائک شیئر کریا کرو، جنہاں چینل سبسکرائب نہیں کیتا پلیز چینل سبسکرائب کری دیا کرو۔ اے روڈ ادھر جانی ہے گجر خان نی طرف، اے اگے جائی رہی ہے سواوا اور ادھر اگے کنگر مندال تھاتھی نی طرف جائی رہی ہے، ٹھیک ہے۔ یہ رستہ اگے، ٹھیک ہے۔ کافی بڑا بازار ہے، کافی ترقی کیتی ہے جبر بازار ہے۔ تقریباً ضروریات زندگی نی ہر ایک چیز تساں کی اتھوں لبھی سکنی ہے۔ کوئی بھی ایسی چیز نہیں جڑی کہ تساں جبروں نہ لبھے، گجر خان جانے نی لوڑ نہیں پین۔ پوٹھوار نا ایک کافی بڑا شہر ہے جبر۔ ساڑے یوٹیوب چینل پر اس تو پہلے جبر بازار نا ایک پورا پراپر ولاگ سا، صرف کہ جبر بازار نا آ، پورا اپلوڈ کیتا ہوا میں۔ تو جناب میری تساں چیک کری سکنے ماڑے یوٹیوب چینل پر جائی۔ جیڑا لنک ہے میں ڈسکرپشن وچ چائی دیساں۔ جبر بازار نا جیڑی پہلے میں ویڈیو اپلوڈ کیتی سی، تاکہ انشاءاللہ مزہ آسی۔ او گرمیاں نی ویڈیو، جس ٹائم امباں نا موسم سی۔ تے بالکل جناب، ہن میں ویڈیو نا اینڈ کرساں، کیونکہ اتھوں میں رائٹ ٹرن کے نیچے ساں سواوا نی طرف، ادھر میں جائی رہیا ساں، ایک ضروری کم سی، تے میں مناسب سمجھیا کہ میں بھیناں بھراں کی جناب اج نا ولاگ سوہنا جیا دیاں۔ تے دعا چ یاد رکھیا کرو، تے انشاءاللہ ملساں کسے ہور ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے جناب۔